مون کان هڪ دفعي صحافي سوال ڪيو، سنڌ سورن ۾ آ؟ مان چيو آهي. چي سنڌي موچڙن ۾ آهن؟ مان چيو آهن. چي هنن کي روزگار ڪونهي؟ مان چيو ڪونهي. چي سڄي سنڌ جي ڦينگ ٿي وئي؟ مان چيو ٿي وئي. چي قصوروار ڪير آ؟ مان چيو ته ناراض نه ٿين ته ٻڌايائين ڪير آ؟ چي ادا ضرور ٻڌاء. مان چيو ته قصوروار اهي سنڌي هن. چي واه ڙي واه سومرو صاحب واه ڙي واه. موچڙن ۾ به اهي، نوڪري به انهن کي ڪونه، ٽرانسفارمر به انهن کي نه، روڊ رستا به انهن کي نه، اڇو لٽو اٽو به انهن کي نه، وري قصوروار به اهي. مان چيو ها قصوروار به اهي آهن. چي اهو ڪيئن ڳالهه سمجهه ۾ نه آئي. مان چيو هاڻي ٿو سمجهايان توکي. جنهن ڏينهن اليڪشن ٿيندي آهي اليڪشن، اليڪشن واري ڏينهن مان چيو هي گهرون اصل نه نڪرندا آهن. هي گهر مان چيو ننڊ پيا هوندا آهن اصل نه نڪرندا آهن بلڪل. نه امڙيون ڀينرون نياڻيون نه هي. سڀ ستا پيا هوندا آهن. او آسمان مون جناب جبرئيل، عزرائيل، اسرافيل، ميڪائيل ايندو آ، وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن کي ووٽ اهو ڏيندو آهن، هي ڪاڏو هي مان چيو اصل نه صفا نه بلڪل به نه. ملائڪ ڏيندا آهن وڏيرن کي ووٽ هي ڪاڏو تان ڪاڏو بابا تان ڪڏهن ڪنهن وڏيري کي ووٽ ڏنو آ اصل نه. تان ڪڏهن ڪنهن ڀوتار کي خان کي اصل نه. ملائڪ ايندا آهن نه تان ڪاٿو. او منهنجون امڙيون ڀينريون نياڻيون 2000 بينظير انڪم سپورٽ جي ڪارڊ تي بابا ووٽ ڏينداسين نه ته 2000 بند ٿي ويندا. ڪو وڏيرو پنهنجي پيء جي گهران ٿو ڏي 2000؟ اصل 10,000 آهن، 20,000 آهن، 8,000 وڏيري جي کيسي ۾ ٿا وڃن، 2,000 توهان کي ٿا ملن. جيڪڏهن متبادل ڪو آڻيندؤ ته اهي وڏيرن جي پڀن ۾ نه ويندا توهان کي ملندا. اها ڳالهه مان هن کي سمجهايو. آيو تان غيرتي پٽ اي مڇ کي وٽ آ، ڪاٽن جا ڪپڙا آهن، چانهه جو ڪوپ تي ڪوپ آ ۽ ڌيء ۽ نياڻي ۽ ڀيڻ انڪم سپورٽ جي ٻن هزارن جي لاء دروازن تي ٿڪون جهليندي ٿي ورتي. توهان غيرتمند قوم آهيو. ناراض نه ٿيجو ڳالهه سچ آ. ڊاڪٽر ڪڏهن ڪڏهن ڪوڙي دوا به ڏيندو آ، انجيڪشن به هڻندو آ، ان ۾ مريض جي ڀلائي هوندي آ. مان ان نتيجي تي پهتو آهان، اسان جي تباهيء جا ذميدار وڏيرا هوندا، ڀوتار هوندا، خان هوندا، نواب هوندا، سردار هوندا، ليڪن اصل سنڌ جي ڀينگ توهان ۽ اسان ڪئي آ، جو انهن وڏيرن کي ووٽ ڏئي ڪري ايوان ۾ موڪليو آ. اسان انهن کي ووٽ نه ڏيون، اهي کپائين منهنجي سنڌ ته مان ڏسان. اسان انهن کي ووٽ ڏئي اڳيو نه ڪيون، اهي نوڪري پئسن تي کپائين ته مان ڏسان. اصل پنهنجن پيرن تي ڪهاڙا پاڻ هنيا آهن، وري پوء رڙيون ڪندا ته راشد صاحب وارو ڪجانء سنڌ سورن ۾ آ، قرآن کي مڃجانء بابا، انڪروچمينٽ تي گهر ڊهي ويا، وارو ڪجانء مالڪي ڪجانء، پنهنجي تباهي توهان پاڻ ڪئي آ، راشد ڇا ڪري؟ نه ته ڪلهه به توهان جو خادم هوس، اڄ به توهان جو خادم آ، ليڪن پنهنجا پير پاڻ سڌاريو. سنڌ ٺيڪو کنيو آ ڇا ته وڏيري جو پٽ، خان، نواب ۽ سردار جو پٽ M N A, M P A ٿيندو، گورنر ۽ وزير ٿيندو، ڊي سي ۽ ايس پي ٿيندو، غريب جو پٽ، هاريء جو پٽ، مزدور جو پٽ M N A, M P A ڇو نٿو ٿي سگهي؟ غريب ۽ هاري ۽ مزدور جو پٽ ڊي سي ۽ ڪمشنر ڇو نٿو ٿي سگهي؟ غريب جو پٽ، هاري ۽ مزدور جو پٽ، وزير ۽ گورنر ڇو نٿو ٿي سگهي؟ الله جو قسم سڀ ڪجهه ممڪن آ، تبديلي تڏهن ايندي جڏهن توهان اکيون پٽيندؤ، جڏهن توهان سجاڳ ٿيندؤ، اليڪشن جي ڏينهن تي پنهنجي ضمير جي مطابق سودو ڪندؤ، نالي ۽ ٽرانسفارمر تي سودو نه ڪندؤ ووٽ جو.